دنباش گودارین دلال ورا پرخودرس پودکسته. از عمر فاروق باران جوه پودکسته نوتن خاین سر کلتور، سنات و ادبیات رادگینم. و ساعتی و دقیقه اون لکبن به دنگ خواب ورامه. سیاستوانا سرهدی یکسل آوشار هلکاوی اردخان هلکاوی انقره خاطراین خان نویسینه. خاطرا به خطین سیاسی جنیو ست سالا بیستان به دانستاندنن به کردان و ترکان را حتی سر ست سالا بیستو یکی هاتنه. یکسل آوشار به اشکنجه خانه این دربه یا ایدولا 1908 دست به خاطرایان کریه و گنجی خیا لانقره و حبس ماماقه چویه چلوچیاین اردخان و خوچوانه. ده خاطرایان دا یکسل آوشار ده بیجه او اصلا بادکین لحیلا دیار بکرن و تعلقه وان به آوشارین ترکان را تنه. یکسل آوشار ده بیجه او به اصل و فصل بادکیان شروان بونه و وطان وانه لأردخانه ده چاو ده ملت دا میدان و حوشا شیران بویه و حوشا شیران به موتاسیون بویه حوشیر. آفشار سال 1934 به قانون دولت ترکیه بویه سوئیس میوان ده بیجه یکسل آفشار لده بیجه شینین اردخانه هینجی جوان را ده بیجن مالا حوشاریا. به بلگه سر کوچو کاروانان یکسل آفشار ده خاطرایان ده غازه کردبونا خواهی اثبات بکه. لی هم تالی هم داوی انسان جکی جان ملتی حس بکه او ملته. مثلا ستاره تلویزیون ترکان هولیا آوشارا جعین عشیره جعین مالا هاوشاریا هرچه قاس یک کلمه به کردی لدوی دکوین جی ده رپورتاجم داده بیجه از دمابینا کردبون و ترکبون ده آسیمامه لی از خوا ترک هیستکم. یکسل آوشار ده خاطرایان دا بحثا هولیا آوشار جی دکه. ده بیجه جنین خوچووانه لگور هیلندن هنگیدن آزاد و سربست مزن بونه و هولیا آوشار جی نیشانا ویکه. باله دکشینه سر تسیرا روسان لسر سرهده یکسل آوشار و ده بیجه به خیره کلتورا وان جنین وان هنگیدن راحت حرکت کرنه. لأردخانه به کردبونکا ناتورال مزن بویه یکسل آوشار و دما انقره به خاندنا انیورسیته را بویه مرکز حیاتا و به ددکاوی را کتیه رفو سفین سیاست جی. وان دمین سر سال 1907 لدردورین سیاسی این کردان جن پر هندک بونه. دیالوگا که جانیب یلدرم و یکسل آوشار و روشه رند رابردکه. یکسل آوشار ده بیجه روکی از لدادا قوی جبو چای فراقان دشومه من نهری جانیب یلدرم هات و گوت ده چرا فراقان دشوی قیزا من جی گوت ویزا میشانه هلالی پیسیه هلالی گماره بنیره. جانیب آبی جی گوت او میش گش میرن حوالین میر نویرن نیزی کتابن و میش جخارا کرنه وکیل و تگیس کن ها و از کنان مرم ده بیجه یکسل آوشار. به دربه عسکری یا مارت 1971 را او کن ده گیری ده دقاو ده گرتن. هرتش چل دوشه هر کس بلا ولا ده به. پشتی شوق و شینین پیشی ایجار کرد لدورا کوکین گاوا رزگاری آلا رزگاری ریا آزادی و پککی کم دبن و دربه عسکری یا ایلولا 1908 ته و یکسل آوشار جی دوی دربه داته گرتن. شلف و تعزی دکین یکسل آوشار و حوالینوی و به جوپان لوان دخند حبسا ماماقیدا. سر اشکنجه این گران ده خطرایان دا گلک دتایان ده یکسل آوشار. جوان شوین رشو تاری بحثا سرسالکا بشاهی جی دکه یکسل آوشار بدلکی گش. ده بیجه یک جدیار بکر، یک جاگری و یک جموشه و به سه عسکرین کرد را دوستانیه که به دزی دانیه و وان عسکران شوا سال 1908 دبریه 1981 حبسیان را ستران و کلامین عیششان محمد شیغو و شبان پرور و شاکر و گوتنه و او کیفان گریانه. پشتی حبسا ماماق درد که تم دل شکستی لدوراخا دن ریکسل آوشار.
دبیجه ترک لهفده خودی دردکوین لی ام کرد به حال و به کس به هفده دکوین و هفده سوشتار دکن. به رابونو کتنه به سیاست گاوا ج سالن 2020 و دگره لحیات دنیره یکسل آوشار دبیجه مسئله کردان مسئله اکا چتنه و چاره و درمان جی استراتژین ساغلم قادرو و ریبرین قالیبرین وان بلندن. دبیجه دا او ریکین نو ببینن هر کسی جان و خوین و مال و ملک دایه و مسئله کردان گرک چیروکا خوابیجه گرک بنویسه کو او سینرژیه که چکه لوما دبیجه یکسل آفشار لوما و تیوی رندی راستی و شاشی و خرابیان خاطراین خانویسینه لوما گودارین دلال پرخودرس پودکست وان وشن انخا به دستکین گوداران دکه. اگر کیفا و ج پرخودرس پودکست راته هنجی دکارن ج پاترونه دستکی بدن. وگاوه بخاطره و